اللہم صلی علی سیدنا محمد وآلہ وعطرتی بعداد کل معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی علی سیدنا محمد معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی سیدنا محمد وآلہ وعطرتی بعداد کل معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وعطرتی بعداد کل معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وعطرتی بعداد کل معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی علی سیدنا محمد وآلہ وعطرتی بعداد کل معلوم اللہ کا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا حی یا قیوم اللہم صلی علی سیدنا محمد وآلہ
محمد وآله وعطرته بعدد كل ملوم الله استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وعطرته بعدد كل ملوم الله استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وعطرته بعدد كل ملوم الله. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم. اللهم صل على سيدنا محمد وآله وعطرته بعدد كل ملوم الله. استغفر الله